بازیں مردم 27 ءِ شپا خوشی منائیناں، حلوہ بہر کناں، مٹھائی بہر کناں، وتی لوگاں روشنا کناں، گلیاں لیٹ جناں، روشنائی کناں اور نعت خوانی کناں۔ اے ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نہ کہ صحابہ کرام و تابعین، تبع تابعین چہ کسا ثابت نہیں۔ آہاں اے مبارکیں شپا حلوہ و خیرات و چے کتا و مٹھائی خیرات کتا، نہ وتی لوگ لیٹک جتگ انت و نہ کہ وتی گلی۔ اے ہم مردمانی وتی جوڑ کتگیں عملے۔ ہمے وڑا بازیں مسیتاں 27 ءِ شپا ختم قرآن بی، قرآن ہمے شپا ختم کناں۔ بازیں جاگہاں ہمے وڑ حلوہ خیرات کناں، اے دگہ چیز خیرات کناں، اے ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہیں۔ تراویح نمازاں چہ رند دو رکعت واناں، پدا شپ ءِ وہدیا دگہ 100 رکعت واناں۔ اے نماز نہ چہ قرآن ءَ ثابتیں، نہ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں ثابتیں، نہ کہ صحابہ کراماں کسا اے وڑیں نماز نہ ونتا اے مبارکیں شپاں۔ دگہ یک غلطی کننتی لیلۃ القدر ءِ شپا سجدۃ التلاوہ۔ قرآن کریم ءِ 14 سجدہ انت۔ لہتے آیات ہستیں، آ آیاتاں وانے، اودا ترا حکم سجدہ بکنے۔ لہتے مردم اے 14یں سجدہاں اے شپا یک رکعتے واناں، اے 14یں سجدہاں یک جاگہ واناں۔ اے ہم چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہچ حدیث ءَ ثابت نہیں، نہ کہ چہ صحابہ کرام و تابعین تبع تابعین ءَ چہ کسا ثابت نہیں کہ آہاں اے وڑیں نمازے و 14 سجدہ ونتا۔ چی باندا مردم گوشاں، اے دریں چیزاں شما گوشے غلط آں۔ ما نماز وانگا ایں، ما ذکر و اذکار کنگا ایں، گوشی غلط آں، ما سجدہ کنگا ایں۔ منی واجہ براس، عبادت ءِ قبول بوگ ءِ شرط دو آں، یکے اللہ ءِ رضا ءِ واسطہ بی، اگاں بل تو اللہ ءِ واسطہ وانگا ئے، بلے دومی شرط آئی توکا نیستیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءَ نہیں، پیغمبر ءَ اے وڑ نہ کتا، چہ پیغمبر ءَ اے وڑ ثابت نہیں کہ آئی اے وڑ حکم داتا۔ جب تک اے دوئیں شرط موجود نہ باں، آ عمل قابل قبول نہیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، من عمل عملا ليس عليه امرنا فهو رد۔ ہر کس یک عملے بکاں، آ منی طریقہ ءَ مبی، آ وڑ من نہ کتا، آ رد کنگ بی، آ واپس کنگ بی، آ اللہ ءِ کرا قابل قبول نہیں۔